خاران سے رپورٹ کر رہے ہیں ہمارے بیورو چیف سلمان بلوچ۔ خاران بازار اور گردونواح میں چوری اور نقب زنی کی وارداتوں میں اضافہ، جس کے باعث تاجر برادری لاکھوں روپے مالیت کی اشیاء سے محروم ہو گئی ہے۔ تفصیلات کے مطابق، گزشتہ ایک ہفتے کے دوران مختلف واقعات رپورٹ ہوئے، جن میں سجاد موبائل سینٹر، آٹا چکی اور موٹر سائیکل آٹوز کی دکانوں کے بعد گزشتہ رات شاپنگ بازار خاران میں واقع مزید دو دکانوں، چابہار ہوزری سینٹر اور یالانزئی شاپنگ سینٹر کو چھت پر سوراخ کر کے لوٹ لیا گیا۔ تاحال چوری شدہ سامان کی مجموعی مالیت کا حتمی اندازہ نہیں لگایا جا سکا ہے۔ پولیس ذرائع کا کہنا ہے کہ پولیس اہلکار محدود وسائل اور مخدوش حالات کے باوجود اپنے فرائض انجام دے رہے ہیں، تاہم وسائل کی کمی اور نجی چوکیداروں کی مبینہ غفلت کے باعث ایسے واقعات پیش آ رہے ہیں۔ پولیس کے مطابق ملزمان کی تلاش کے لیے دن رات گشت جاری ہے اور جلد گرفتاریوں کی توقع ہے۔ اس صورتحال پر صدر انجمن تاجران خاران منیر احمد شیخ اور صدر انجمن تاجران رجسٹرڈ سید شاہ حسین نے کابینہ کے ہمراہ متاثرہ دکانوں کا دورہ کیا اور پولیس انتظامیہ سے مطالبہ کیا کہ ملزمان کو فوری گرفتار کر کے قانون کے کٹہرے میں لایا جائے۔ مزید انہوں نے کہا۔ انو چونکہ نا واقعہ بوتا، دوشی شپا دکان جنگ بوتگ انت شاپنگ بازار ءِ تہا، و یکے دکان نہ بوتا، منی خیال ءَ یک تو دگہ دکان بھی جنگ بوتا۔ اور یہ اولی و آخری واردات نہ بوتگ کہ بوتگ انت۔ اے سلسلہ ءَ منی خیال ءَ ہفتہ ءِ 10 روچے بیت چلگ ءَ انت، جو کہ نوکیں سلسلہ ءَ شروع بوتا۔ ہمیں سچویشن حالاتانی مطابق شکیل بڑیچ دکان بھی جنگ بوتا، شاید یک آرت والا دکان جنگ بوتا تا، انو شاپنگ ءِ سلسلہ بھی شروع بوتا۔ لیکن یہ ذمہ داری کئی ہے بیتن؟ ہرچی من بگوشاں واجہ ایز اے پریزیڈنٹ من بگوشی منی ذمہ داری انت، ہمیں ہمیشہ من چوکیداری ہائر کنانی، آ ہمیں ڈیوٹی ءَ دنت، جو کہ ہمیں چوکیداری ہستے امام بخش کہ ہمیں نزدیک انت۔ او لیکن شز مچ ٹوئیں ذمہ داری ہمیش انت کہ ادا انتظامیہ ہے کہ انتظامیہ باید گشت بھی بیت انت، ادا چیک کنگ بھی بیت۔ نو پورے بازار، شاپنگ بازار بھی بیت یا مین بازار بھی بیت، یک گشت گاڑی تے آ شپا گردی تے۔ او ہمیں جندے پرسنل کے گشت بوتگا، ما گشت کنی، آ واجہ یک مارکیٹ تو سائیڈ اوشتاتا، بازار تا گشت نہ کرتگ انت۔ تو یہ ذمہ داری درا انتظامیہ سر انت۔ اگر یہ سلسلہ نہ اوشتات تو منی خیال ءَ دگرانی واردات ہم بوت کننت۔ تو انتظامیہ پرزور گزارش ہم ہمیش انت کہ روچا بھی ڈیوٹی سرا وتی ہمیں پولیسان توئیں بازار ہر جگہ ہائر پکنن چوکانی سرا و شپا لازمی وتی گشتان ببر۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔